سنڌ جي گهرو وزير ضياء الحسن لنجار ڌاڙيلن کي وارننگ ڏني آهي ته هو هٿيار ڦٽا ڪن، کين عدالت ۾ پيش ڪيو ويندو، ٻي صورت ۾ آپريشن ڪري ڌاڙيلن جو خاتمو آندو ويندو. ڪنڌڪوٽ ۽ شڪارپور جي دوري دوران ميڊيا سان ڳالهه ٻولهه ڪندي هن چيو ته ڌاڙيلن کي چئون ٿا ته اهي هٿيار ڦٽا ڪن، کين عدالت ۾ پيش ڪنداسين، ٻي صورت ۾ ڌاڙيلن جو خاتمو اچي ويندو. آپ کو پتہ هي ڪه يهان پر جو مسلسل ايڪ لا اينڊ آرڊر ڪي صورت حال هي. اس کو ديکهتي هوئي مين ني پهلي آئي جي صاحب کو ريڪويسٽ ڪي ٿي ڪه وو بهي يهان پر آئين اور يهان ڪي حالات ديکهين ڪه ڪس طرح اسٽريٽجي بنائين تاڪه هم چاهتي هين ڪه سنڌ ۾ امن و امان هو اور اسي سلسلي ۾ آج سينئر آفيسرز ڪي ميٽنگ ڪي هي آئي جي صاحب ڪي ساٿ بيٺ ڪي اور ڪافي چيزين هم ني ڊسائيڊ ڪي هين جو آگي لائحه عمل بنانا هي ڪه اس ڊسٽرڪٽ ۾ شڪارپور ڊسٽرڪٽ ۾ اور گهوٽڪي ڊسٽرڪٽ ۾ جو ڪجهه ڪچي ۾ جو ڊاڪوئون ڪي صورت حال هي يا اغوا هوئي هوئي هين هماري لوگ تو ان ڪو هم يهان ڪي لوگون ڪو ايڪ تو امن و امان ڪي نويد سنائين اور آگي جو يهان پر اسٽيبلٽي لائين تاڪه يهان ڪي لوگ سڪون سي رهه سڪين. اسي حوالي سي يه ميٽنگ ٿي. اور خاتمه تو ضرور هونا هي ڪرمنل عناصر ڪڀي ڀي ايگزسٽنس نهين رهتي هي هماري گورنمينٽ ڪي ول هي اور مجهي اپني پوليس پر اپني جو جوان هين ان پر ڀرپور يقين هي اور يقينن آپ ڪو رزلٽس نظر آئين گي. هن چيو ته ڪشمور هيٺ ڪنڌڪوٽ ۽ گهوٽڪي ضلعي ۾ پنجاب ۽ بلوچستان جي بارڊر وارا علائقا لڳل ٿا، انهن سان به ڳالهائينداسين. شڪارپور، گهوٽڪي ۽ ڪشمور جي ڪچي ۾ ڌاڙيلن خلاف آپريشن ٿيندو، اسان ڪجهه شيون فائنل ڪري ورتيون آهن. سن جي گهرو وزير جو چوڻ آهي ته ڌاڙيلن وٽ جيڪي هٿيار آهن اهي پوليس وٽ نه آهن، اسان هٿيارن بابت وفاقي حڪومت کان اجازت گهري آهي. هن چيو ته نگران حڪومت جي وقت ۾ ماحول خراب ٿيو آهي، جهيڙن جي خاتمي لاء قبيلن جي سردارن سان گڏجاڻي ڪئي آهي، ڪراچيء ۾ ٻيهر گڏجاڻي ڪنداسين ۽ جهيڙن جو خاتمو آڻينداسين. جهان تڪ رهي ڪراچي ڪي بات تو ڪراچي ۾ يقينن ايڪ ڪيئر ٽيڪر گورنمينٽ سي ايم صاحب ني پهلي بهي بات ڪي ٿي مين بهي بار بار ڪهتا رها هون ڪي ڪيئر ٽيڪر گورنمينٽ ۾ جو بگاڙ آيا اس ڪو بهتر ڪرني ۾ ڪجهه ٽائيم لگي گا اور وهان پر يه جو ايڪ اسٽريٽ ڪرائيم هو رها هي اس ۾ ڪس حد تڪ تو ضابطه آيا هي ليڪن ضابطه آني ۾ ٽائيم ضرور لگي گا اس پر بهي همارا ڪام چل رها هي اس ڪو پوليٽيسائيز ڪرنا ڪسي ڪا ٺيڪ نهين هي مين ني نهين سني هي ايم ڪيو ايم ڪي جو اسٽيٽمينٽ هي مين ميٽنگ ڪر رها ٿا يهان پر اور يقينن سب جماعتون ڪو مل ڪر ان چيزون ڪو بهتر ڪرني ڪي ضرورت هي شهر سب ڪا هي اور يه شهر يه ملڪ يه سنڌ يه پاڪستان هم سب ڪا هي هم سب ني جوائنٽ ايفرٽس ليني هي. ضياء الحسن لنجار جو وڌيڪ چوڻ هو ته سبزوئي گينگ خلاف آپريشن جاري آهي، پوليس چونڪي قائم ڪئي وئي آهي، ٻين ضلعن کان نفري موڪلي وئي آهي، R R F ۽ C T D جا 1000 جوان به موڪليا ويا آهن. پريا ڪماريء جي بازيابيء بابت سندس چوڻ هو ته جي آء ٽي ٺاهي وئي آهي، سکر وڃي هو ملاقاتون ڪندو، جڏهن ته شهيد جان محمد مهر جي قاتلن جي گرفتاري جي حوالي سان به جلد نتيجا ايندا. هوڏانهن سنڌ جي گهرو وزير واپاري برادري ۽ سول سوسائٽيء سان به ملاقات ڪئي. ان موقعي تي گهرو وزير چيو ته ڀونگل ۽ اغوا ۽ هرک جي اغوا جي خاتمي لاء ڪم جاري آهي. آء جي سنڌ جو چوڻ هو ته ڪجهه جاين تي پوليس ڌاڙيلن خلاف اپاء وٺي رهي آهي، امن امان جي صورتحال تي ضابطي لاء پوليس موجود آهي، سنڌ حڪومت پوليس سان مڪمل سهڪار ڪري رهي آهي.